الله جي نالي خير امان. او اما جيجا خير ڏي الله خوش ڪندو فقير توهان کي دعا ڪري. او اما جيجا جمعي جي رات هجي خيرات ڏي فقير کي. او اما جيجا. اڙي ڏي فقير. اما جيجا جمعي جي رات هجي اما جيجا جمعي جي رات هجي. اسان به جڏهن به اسان جمعي رات شام جو گهر ۾ ٿا اچون اسان جو رنو اسان جو پاسو ڇو ٿيون وٺن؟ معنيٰ انهيء مقصد آ ته جمعي جي رات توهان اسان جي ماين کي ٿا ياد ڏيارايو ها نه؟ اي فقير خيرات منگي نه جمعي جي رات مقصد خميس جو ڏينهن هجي نه ان کي جمعي جي رات چئون نه ان ۾ ثواب ٿيندو هجي خيرات انهيء جي ڳالهه ڪران. ها اما جيجا جمعي جي رات هي گوڏ تڏهن ٻڌي آهي. اي اسان جو لباس هجي اسان هي پائون ڪپڙا گوڏ ٻڌون ڪڍي پائون. پر ٻڌ اسان ڪڏهن توهان جي گهرن جي آڏو ڪڇو ٻڌي آيا آهيون؟ اي هي توهين اچو نه اسان توهان کي را ڪتا بڇو منهنجو راڄ ڏسن. اسان بانگرن جي گهر ۾ ايڏا ايڏا ڪتا ٻهڙا صفا تنهنجي قد جيڏا. هڪڙي ڳالهه مان توکي ٻڌائي ڇڏيان تون مردن جي نالي ڇونه ٿو چوين ادا، ڀاء، دلبر، دين محمد، لال بخش، اڄ جمعي جي رات آهي خيرات ڏيو، اما جيجا خيرات ڏيو، اما جيجا خيرات ڏيو ڇو؟ ڳالهه ٻڌ نه ڀاء ڳالهه ٻڌ نه. اسان کي پڪي خبر هجي نه ته صبح ساڻ مرد ماڻهو ڪم تي نڪري وڃي، مرد گهر ۾ نه هوندو ته امان جيجا هوندي نه، هن کان خيرات وٺندو ٻيو ڪنهن کان وٺندو؟ معنيٰ صحيح ٿي ڳالهه لڳي پئي، اسان ڪم تي نڪري وڃون ۽ جمعي جي رات هجي ۽ توهان گوڏ ٻڌي اسان جي درن تي اچو ڇوڙي. اي هن هي غلط ڳالهه سوچين ڀائو، اهڙي ڪا به ڳالهه نه هجي نه، ڇا فقير ماڻهو، منگڻ پنڻ وارا ماڻهو هجون، ڇا غلط ڳالهه نه سوچون، اي تهين غلط ڳالهه ڪريو. چڱو ٺيڪ آهي ڀلا آئون توکان خيرات گهران ٿو ڏسون تون ڏين ٿو. ها ڏي او چئو ادا بابا بابا پيء چئو. ادا بابا خيرات ڏي الله جي نالي تي. معاف ڪر معاف ڪر ادا بابا خيرات ڏي. ڳالهه ڇاڳي ٿي نه مرد کان جڏهن به گهر رڳي معاف ڪر معاف ڪر. هي دور اسان فقيرن جو هجي توکي خبر نه هجي حڪومت اسان جي هجي سڀا سڙي فقير هجي نه. بابا اهو توهان جو پنهنجو مسئلو آهي مان توکي ڇا ٿو چوان. معافي جي ڳالهه نه ڪران. صبح ايترو پنڌ ڪري آيو آهيان جنهن جنهن مون کي معاف جي ڳالهه ڪئي آهي نه ڏنڊو دور ۾ ڏنو آهي. رت ڳاڙي ٿو ڪتي وانگر هلندو وڃين ها. معافي جي ڳالهه نه آهي پئسا توکي ڏيڻا پوندا. بابا پئسا ڪونه ٿو ڏيان بس هاڻي تون جان ڇڏ جان ڇڏ. اي هي الله جي نالي گهران حق هجي تنهنجو توکي ڏيڻو پوندو. رات ڏي نه. اي وٺ اي وٺ 10 رپيا جان ڇڏ کوڙ اٿئي. اي هي ڪي 10 رپيا هي دور هجي مهانگائي جو پيٽرول ڪٿي پهتو آ خبر هجي توکي ڊيزل گهڻي ملي اي وٺ 10 رپيا ٻار ئي نه وٺي. اڙي توهان فقيرن جو ڊيزل پيٽرول سان ڇا ٿيو توهان پاڻ پنڌ ٿا هلو نه. اي هي توکي هي به خبر نه هجي گهرئون ڇهي سنڀري نڪرون ٿا پنڻ منگڻ لا. روڊ تي پهچون، ڊاٽسن تي چڙهون، وري سهر پهچون، هن جو ڪرايو تنهنجو پڻهين ڏيندو ڇا؟ اڙي ڀاء منهنجي ڳالهه کي سمجهه مان 10 رپئي کان مٿي نه ڏيندومانء بس. مان 500 وٺان. 500 رپيا نه ڏيندومانء ڇا ڪندين مون کي؟ اوهو توکي هي خبر نه آهي نه سڄي ملڪ ۾ هر ٿاڻي تي ليٽر پهچي ويو آهي ته فقيرن جي حڪومت آ فقير جي عزت ڪرو. ڀلي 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 ڪنهن جي به حڪومت هجي تو مان جي ڦاٿو آهيان. هي وٺ هي وٺ 500 رپيا هاڻي منهنجي پچر ڇڏي. هي هي الله توکي خوش ڪندو مولا ڪندو تون حج تي ويندي فقير کي راضي ڪري ڇڏيو فقير راضي الله راضي. هاڻي ڳالهه ٻڌ هڪڙي ڳالهه ٻڌائين اڄ منهنجي در تي آئين سڀاڻي منهنجي در تي نه اچجانء. هي هي فقير ماڻهو جو ڪم ئي مڱڻ پنڻ آ تنهنجي در تي ضرور پنان. بابا امان جي جمعرات ۽ گوڏ ٻڌي اهي ٽي چار شيون مون کي اعتراض آ. ٺيڪ آهي امان جيجي نه چوندو بابو ته چئي سگهان ٿو. بابو چئجانء وري در ۾ نه اچجانء. ٺيڪ آهي پوء تون منهنجو بابو. ها. پڪو. پڪو. واعدو. واعدو. آئون توکي پنهنجو بابو ڪري خيرات گهران. ها. اي هي منهنجا پيء خيرات ڏي الله جي نالي تون منهنجو بابو هجين. نه مان تنهنجو بابو آهيان ئي ڪونه. هي ته پاڻ هاڻي چيو نه. بابا ائين ئي چيو ته مون کي چئو مان ٿي ويس ڇا. تون منهنجو بابو هجين تو پاڻ زبان سان ڳالهه ڪري آ بابو هين منهنجو تنهنجي ملڪيت ۾ حصو هجي مون کي ملڪيت جو اڌ ڏي مان توکي ڪونه ڇڏيندو بابا. اڙي چريو ڇو ائين چئو منهنجي ملڪيت. مان ڪونه ڇڏيندو. اڙي هٿ ڪڍ چريا. بابا منهنجي ملڪيت مان حصو ڏي مان نه ڇڏيندو. او گلو جي ماء. او گلو جي ماء کي نه ڇڏ ڪر حصو حصو ڏي بس. او دين محمد جي ماء. دين محمد جي ماء. الله جي نالي خيرات ۾ جواب ڏيندو.